بعد صدام حسين، ترحون فدوه صدام حسين. اي والله ترحون فدوه لنعاله، والله شريف وعنده غيره، بس انتم كل غيره ما عندكم. يعني وزراء صدام ذاك الوقت انزه بكثير، ماكو واحد يبوك. صدام يعني مات. وزراء صدام افضل؟ اسال العراقيين، سووا استطلاع، انت مو عندكم فضائيه؟ سووا استطلاع. زين، الان سقط النظام صار له 13 سنه. صدام حسين عنده 600 عقار بين قصر وفيلا واستراحه و كلهن مسجلات باسم ديوان رئاسه الجمهوريه. ماكو شيء باسم صدام حسين الشخصي. يحجون على صدام حسين، والله صدام حسين ما سوى شيء. ليش حاول يقابل صدام حسين؟ مو صدام حسين دكتاتور معادي للشعب الكردي كما يقال؟ لا. هو أنا مواطن. انا جاوبك. لا، هو مواطن. لا، انت ما دكتاتور. نعم. مو دكتاتور، لم تكن دكتاتور. اريد منك بيت ما عندي بيت. حاضر. واريد منك معاش ما عندي. بيت ومعاش. هذه طال عمرك. وانه بيتك بعد الله، هذا الله يا ابا، هذا الله يا ابا، هذا الله يا ابا. هاي راح نحط لك بيت ومعاش. هذه طال عمرك، ما عليك، ما تنطيني اليوم؟ بل اليوم. اليوم لي قدام وبعدين عود يجيك حاج شهريا. يلا. طال عمرك. حضر المعاش. طال عمرك، طال عمرك. الف رحمه على صدام، ليش يقتل ويذبح يحبوه؟ هسه كله خرب نفسك. صدام صار كان يذبح هذول ضده، المعارضه ضده، يذبحهم عبين، خرب نفسهم، جاي يموتون الف اليوم، ملايين يموتون. بس اريد احد اوصل رساله، انا مو شاب، كم شباب. مشتاق لك بالحيل بالحيل، مشتاق مشتاق لك شوق يشق الضلوع، ودي اضمك حيل من زود الاشواق، وابكي على صدرك وتمسح دموعي. مشتاق لك بالحيل بالحيل، مشتاق مشتاق لك بالحيل بالحيل، مشتاق مشتاق لك شوق يشق الضلوعي، ودي اضمك حيل من زود الاشواق، وابكي على صدرك وتمسح دموعي، واشكي عليك الحال من باد الافراق، لو كان بادك غصب ما هو بطوعي، لو كان بادك غصب ما هو بطوعي. ما عاد اطيق البعد والقلب ما طاق، ما طاق بعدك يا حسين الطبوعي. في غيبتك مهموم والبال ما راق، واليا ذكر طريق قلبي يفوعي. سهران طول الليل والجفن ما ذاق، لذة منام والخلايق هجوعي، لذة منام والخلايق هجوعي. البعد يا كل الغلا يحرق حراق، ونار المحبة ولعت بي ولوعي. تعال حبك ساكن وسط الأعماق، يا بسمتي يا ضحكتي يا شموعي. مشتاق لك يا بلسم الروح، مشتاق مشتاق لك شوق يشق ضلوعي، مشتاق لك شوق يشق ضلوعي.